الانصاف انصاف الليل والنهار واليوم وحفر ومقال والنصر والدجل والمحيم قطاع تسكنه أرضك التوالي وتمتي وفيها طريقا رب صلى الله عليه وسلم وعلى محمد وعلى محمد وعلى الفرجاء يا قائم على محمد هذا الكلام في سبيل الله رب صلى الله عليه وسلم صلواته على الله عليه وسلم حسين ابني وانا من الحسين
زندہ و سلامت رہو. کون جناب سیدہ، کون جناب زہرا، چادر تطہیر دے نوری میٹھے دے نفیس ارکان دی جہری بی بی صدارت کرے اس نو جناب زہرا ہیں. کیا بات ہے، بلکہ یہ کیوں نہ کہا جن شوہر دے سچے خانے دے مستریاں دی مزدوری کم از کم نبوت پوے اس نو جناب زہرا ہیں. عزمت دے سب کی بلالت ہے سناوا قصیدہ. خوش نصیب ہو قوم جس کا امام ہے علی، وکرا مقدر اس انسان دا جن رابر علی. بہت فقیر شاہ جی جن امام علی جن رابر علی. لو جی قصیدہ بہت پیار جا لفظ والے حوالے کرتا پیا. توجہ دا طالبہ سارے گھر کا پروگرام ہے، حاضری ضروری ہے، دو تر مقام پہ ہو رہی نوکری نبڑی ہے. توجہ کرائے تو بڑے نیک انسان ہے، کیا کہنے اے لفظ آنے بھائی وہ کیا کہنے. اور میں سامنا چاہنا کہ اے لفظ اللہ نے کہنے واسطے استعمال کیتے بھائی تیرے کیا کہنے. توجہ کرو کہ قصیدہ میں بہت پیارے جب تو حوالے کرتا پیا حلالی موالی سر چوبی اجازت ہے جناب قصیدہ سناوا. سب کا حوالے کرتا پیا بھگوان لانا سب چاہیے
لیکن حال نہ پیانا میں نے سارے محل کی کفایت کے لیے تجھ کو چنا I got it.
بسم اللہ کر جی میں بسم اللہ زندہ باد آواز دشار رہو توجہ کا طالب اجازت ہے جی ایک شعر اور سناوا نصیب دار بسم اللہ جی میں کسی دل جناب کو سنا دے اچھا اسلام پر سے میں قصیدہ جناب سنا دے پیا سارے چاہو تے دل مدار کرو اے میں انتہائی واجب احترام قبلہ حال علی حسین صاحب اور ایک عید تے بولتے پئے ہیں شیعہ سب تو بڑی عید کیڑی نوروز عالم افروز بڑے پیارے نال نال انہاں گل کیتی علی بادشاہ جو منبر تے آئے ہر کوئی مبارک کرے یا علی تخت دی مبارک یا علی تخت دی مبارک یا علی تخت دی مبارک جناب سلمان صاحب مان تے چن دی یاد آ گیا دیکھا میرے کملے او تو پتہ کوئی نہیں علی نو تخت دی مبارک نہ دو بلکہ تخت مبارک دو اس کو استاد بھی حقدار مل گیا علی بادشاہ دا ایک صحابی ہے جڑا بابا جی گلی اچ اعلان ودا کرن دے کیڑا اجازت ہے جناب قصیدہ سناواں منبر نبی دی بد گئی شان منبر نبی دی بد گئی
¡Gracias!
ماشاءاللہ یا روڈا دا کرے ذات شریف یا جناب مدثر صاحب جامرا چکوال مولانا ہورنگلن جناب